جزان والا روایات جوڑے بیاڑا میں نیک عمل آگئی چاگا شاری مقرر کری آد شریعت دو طرف نہیں ہو پیغمبر پاک کری نوغا نیک عمل لے او چه پیغمبر نی کرے آگے تا نیک عمل نشوے لے دیو جنا قاضی بیزائی ہوئی الصالحات من الاعمال ما سوا شر نیک عمل آگے چاگا شاری مقرر کری ہو دا پیرانی پیر جیلانی عبدالقادر رحمت اللہ علیہ اگر اشتیاع چی صحیح پیرو او دیر لوی سڑے ہو او دورا بہادر سڑے ہو چی بادشاہ ورنوی سلطان سنجر چی ما سگر آشا خخور آگون بدر کو ما او روڑای پیسے او تب ما سرائی دلتی راغور دولی کل ویچو چتر سنجری روح بختم سیاہ باد در دل اگر رویت ہے اسی ملک سنجرم زمان مخ دی تک تور شی او زمان روح دی تور سلائی شی کہ زمان زرکی سلطان سنجر دا اقتدار سے خیال امراضی آنگاہ کی خبر یافتم زی ملکی نیم و شب من ملکی نیم روز بیت جون میں خرم لیکن نیم شپے دا عبادت دا خون نا خبر شو زد نیم روز بادشاہ پیر سلطنت پا نیم روز بشباندین عالم دا سی علماء او دا سی حد پرستو داغ کتاب الفت الربانی والفید الرحمانی چداغ مجالسی لکلی دی پائی کے صفحہ 14 کی اغلی کی سوال نسمہ صفحہ کی دی ویسے وہی منگا لوزوان بنو لوزوان خو منگا بنو دی کم زای بنی ویتا چه لوزوان بنی نو اغلی کلی دی لا تصح متابعتك للرسول صلى الله عليه وسلم حتى تعمل بما قال ستا تابداری دے پیغمبر نے صحیح کی گی تراہی چھتا عملو کی پاغبان دے چھے پیغمبر پاک سویلی نوانا بستا تابداری صحیح کی گی ابن عاشور لکلی دی پا تحریر و تنویر کے وَإِتَّاسِلِ إِلَهَ وَأَنْتَ تُزِرُ حُبَّهُ هَذَا لَهُمْرِي فِي الْقِيَاسِ بَدِيعُ لَوْ كَانَ حُبُّكَ صَادِقًا لَا أَطَعْتَهُ إِنَّ الْمُحِبَّ لِمَنْ يُحِبُّ مُطِيعُ تو خدا زمانین اللہ پیغمبر سرا اور کے خلاف دا گئی دوست کو دوست تابداری گئی پیرانی پیر جیلانی عبدالقادر رحمت اللہ علیہ الفتح ربانی یو نسبہ صفحہ کی لکھی العبادت ترک العادتی عبادت خلادت پر خدلی خلادت پسی بانے سے پیغمبر پسی بانے لبنم تتعدبو بی آداب القرآن و کلام النبوہ انہیں پا قرآن پا آدابو دا پیغمبر پا آدابو باندے نزے دارنگے اگا الفت ربانی کے سلور دیر شمع صفحہ کی لکی صفحہ 34 کے علیکم بالاتباع من غیر ابتداع تو تاسبان دے لازم دا تابداری دے پیغمبر دانا چھ تاسبان دے زان لاری جوڑوئی صفحہ 91 کی یو نبی کی اغلی کی اغلی من یتبع النبی صلی اللہ علیہ وسلم فاغذ شریعته بیدی والکتاب المنزلہ بیدی الاخرى آگے سوک دا پیغمبر تابدار دے چیہ اللہ کی قرآن نیولے دے اور بلاس کی دا پیغمبر پاک سنت نیولے دے دارنگی الفت الربانی کے صفحہ 84 سنور اتیائی میں کیا گا ذکر گئی کل حقیقت لا تشہد لا شریعہ فی زندقتون ہر یہ حقیقت چھ شریعت آئی اجازت میں کئی نوغا زندقت دے دے یہ شریعت دے یہ حقیقت دے امنگا پا حقیقت روانیو تازو بسے حقیقت ویسی ہوا
هر هغه حقیقت چې د شریعت خلاف دی هغه زندقت دی. کل حقیقت لا تشهد لا شریعه فهي زندقت. او بیا پیرانی پیر لکی وی حقا ورکشی دا اغا مرتدین توئی وی حقا هذا الكلب يخالف طبعه وهذا الطائر يخالف طبعه ورکشی سپی تاو گورا باس تاو گورا اغا دخپل طبیعت خلاف کئی بتعلیم باندی سپیل تعلیم ورکی نو اخکارونی وی او مالک لی راڑی باز لا تعلیم ورکی اخکارونی وی مالک تی پریدی او تب تعلیم باندی پویا نشوی تو اسم اللہ و پیغمبر خلاف کے نو اگا ویہا کہا دل قلب یترک شرہو بالتعلیم فيحافظ السيدة ويترك شره وطبعه وهذا الطائر يخالف طبعه سپیت او گورا مارغت او گورا اگر طبیعت خلافو کی تعلیم والی تا تعلیم وانا وستا تا آغا سے بشرکیاتو کے پروتے و بدعاتو کے پروتے وبشر الذين آمنوا وعملوا الصالحات